جو ہے، پاکستان ٹھیک ہے، بجلی ٹھیک رہنی ہے یا بجلی گڑبڑ کرنی ہے؟ ٹھیک رہنی۔ دوئے ملیاں، کتنا دودھ دینیاں نے؟ دئی جانیاں کوئی 4-5 سیر۔ صرف؟ جی۔ وچ پانی کتنا پانے ہو؟ پانی اساں کونا۔ دودھ وچ پانی کونا پانے؟ پانی وچ دودھ پانے ہو سو؟ پانی بہت ماڑا جی۔ پابندیاں اجے بھی موجود۔ ہاں جی، سواری آپسی تے جاساں۔ سواری آپسی تے جاساں جی، ماشاءاللہ جی، بڑی خدمت کر رہے عوام نی، ماشاءاللہ بڑی چاہ کوشش، اس وچ پیش رفت نہیں ہوئی۔ 14 اگست انشاءاللہ توقع ہے کہ ہو جاسی۔ اج تاریخ ہے 20، ستویں۔ سیر کر کے آ گئے، واہ جی واہ۔ مچھوے نی سیر انہاں کیتی ہے، انجوائے کیتا۔ سیر کری آئے ہو؟ سیر کری آئے ہو؟ لو جی، کمال ہو گیا جی، کمال ہو گیا، بلکہ کمال توں وی دو قدم اگے ہو گیا۔ ماشاءاللہ جی، اج بڑے عرصے بعد رٹھوا ہریام برج نے اتھا آئے ہاں۔ تے جناب، تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی بڑا امیزنگ، یونیک ہوسی، اور تساں کی معلومات دینے واسطے آئے ہاں۔ تے انشاءاللہ بہترین معلومات تساں کی ملسی پلا نے متعلق، بھائی کتنا کُ تعمیر ہویا، کتنا کُ رہی گیا، تے اس نا افتتاح کدوں ہوسی۔ تے آؤ پھر چلنے آں جناب، رہو ساڑے نال نال۔ تے آؤ پھر چلنے آں جناب، تہانوں پوری جناب جھلک دسنے آں، پوری جناب اس نا ویو دسنے آں، پوری پوری معلومات دینے آں۔ آؤ پھر رہو ساڑے نال نال، رٹھوا ہریام برج۔ ویڈیو سٹارٹ کرنے سے پہلے میری آپ دوستوں سے یہ گزارش ہے، اگر آپ میرے چینل پر نئے ہیں تو میرے چینل کو ضرور سے سبسکرائب کر دو اور بیل کے آئیکن پر لازمی سے کلک کر دو تاکہ میری ہر آنے والی ویڈیو آپ کو بر وقت مل سکے۔ لو جی، ماشاءاللہ، اج بڑے دیہاڑیاں بعد جناب اتھا آئے ہاں۔ رٹھوا ہریام برج بالکل مکمل، کچھ تھوڑا بہت کم رہنا۔ تے باقی جناب ماشاءاللہ جی، کم بہترین اور زبردست ہو گیا۔ لو جی، ماشاءاللہ، کم بالکل جاری، بالکل ریڈی۔ تے بس کچھ تھوڑا جہا کم رہی گیا نے، کچھ تھوڑا بہت ٹچ ٹچ ہی۔ تے بس اے تکو لیبر شیبر لگی ہوئی ہے۔ اج بڑے عرصے بعد جناب رٹھوا ہریام برج نی ویڈیو بنانے گئے ہاں۔ تے ماشاءاللہ جی، کیا بات ہے۔ تے اے دیکھو جی، مضروب آ رہیا۔ تے اج جناب مزید تساں کی دسنے آں اے آبادی۔ تے اے روڈ جیڑی ہے دوئی ہے۔ پل کلیئر، کلیئر کٹ ہو گیا، بالکل کم تیار، لائٹاں شائٹاں لگ گئیاں، سولر پاور بھی لگی گئے، لائٹاں راتی بلیاں، لیکن کم تھوڑا بہت رہنا، ٹچ ٹچ۔ انشاءاللہ یقین ہے کہ 14 اگست نا اسی افتتاح ہو جاسی۔ اے کم جڑا مزید اسی کی تھوڑا بہت مطلب ٹچ ٹچ کرنے، تے کم انشاءاللہ بالکل تیار۔ لو جی، تساں پلے نا نظارہ تکو اتھوں، بہت پیارا ویو، پانی ماشاءاللہ ڈیم نا چڑھنا پیا، اچھنا، تے بڑا خوبصورت نظارہ۔ پابندیاں اجے بھی موجود ہیں جی، غیر متعلقہ بندہ نہیں جائی سکنا۔ تے اے ڈھیر نہیں آخیا، لیکن آنے نہیں۔ تے اے پرانا رستہ جی ماشاءاللہ جا رہیا، عوام جانی ہے پئی۔ تے مچھوے پینے نے، مچھوے بھی تساں دسنے آں، جلنے آں اتھے۔ کسے آ جڑی آ جی انہاں کوئی گل شل ہوئی جاسی۔ تے مزید جناب اس نے دسنے آں تساں کی۔ ماشاءاللہ جی، پلا نا کم بالکل جاری و ساری، بلکہ مکمل آخری مراحل پر۔ انشاءاللہ بہت جلدی افتتاح ہوسی۔ اے بالکل آخری سمجھو کہ آخری مطلب ہے کہ کم رہی گیا۔ لو جی، اتھا جناب تختی لگسی تے اتھا جناب وزیر اعظم آزاد پاکستان، وزیر اعظم پاکستان جناب شہباز شریف اتھا افتتاح کرسن۔ تے باقی سارا کم کلیئر ہے، خالی اتھا جناب تختی نصب کرنی ہے نے، ظاہر ہے بنی بھی ہوسی۔ تے اتھا جناب سارا کم ہوسی انشاءاللہ۔ لو جی، اس جگہ جناب تختی لگسی، اتھا افتتاح ہوسی انشاءاللہ۔ تے اج جناب ویڈیو بنانے واسطے آئے ہاں، تے پھر تکو ویڈیو کیسی بنسی۔ تے جناب پوری پوری انشاءاللہ کوشش ہے کہ تساں کی معلومات دیاں۔ تے جناب رہو ساڑے نال نال، میرے چینل کی تکو، فالو کرو، شیئر بھی کرو۔ تے آؤ پھر چلنے ہاں رٹھوا ہریام برج۔ افتتاح ہوسی ماشاءاللہ جی، تختی بس لگنے والی ہے، باقی سارا کم ماشاءاللہ بہترین اور زبردست ہو گیا۔ تے جی پلا نا کافی حد تک کم کلیئر ہوئی گیا۔ تے آخری سمجھو کہ آخری جھٹکے وچ کم رہی گیا۔ تے تکی کنے دیکھ سکنے ہو، ماشاءاللہ سڑک بہترین بنی گئی ہے، زبردست سڑک۔ تے کم کافی حد تک بنی گیا، تیار ہوئی گیا۔ تے 14 اگست جناب انشاءاللہ اللہ نے حکمے نال افتتاح ہوسی۔ تے آؤ فیر چلنے آں، باقی نیچے چلنے آں، تساں پلے کی دسنے آں صورت حال۔ تے نیچوں کیا ویو ہے، کیا صورت حال ہے، آؤ فیر چلنے آں۔ ماشاءاللہ شکنجی بڑی مشہور۔ تے سردیاں وچ کیا لانے ہونے ہو؟ چنا چاٹ۔ تے بڑے پرانے جناب بابا اتھے جناب پلا کول۔ تے اے وی آنے جی 14 اگست کی افتتاح ہوسی، کیا خیال ہے؟ تے ہونا چاہیے نا، کیا خیال ہے؟ کتھوں آئے ہو تساں؟ اتھوں ہی؟ ہاں۔ پختون، سوری۔ دا پختون دا۔ ادھر کیا کم کرنے ہو؟ سو کار کری؟ ہیں؟ کھدائی کار کری، ٹھیک ہو گیا۔ لو جی خان صاحب اتھے آئے ہوئے، بڑی انجوائے کرنے نے تے کھدائی نا کم کرنے نے۔ تے ماشاءاللہ جی، یہ میری جناب ویڈیو، میرا چینل سبسکرائب کریا، ویڈیو تکیا۔ میرے چینل نا ناں لائف ان کشمیر 77۔ کلفی بڑی مشہور ہے جناب، بڑی مشہور گئی ہے اس نی، ریڈیو، ٹی وی چ مشہور گئی اس نی ہے۔ کیا حال ہے؟ خیر ہے؟ کتنے دینے ہو؟ 50، 100، ایک 50، 100 کی ہیں جی۔ جناب، جنا فون شون کرنا پیا لگیا، کرنے نے لائے، اس اللہ جنا کسی کرنا۔ نواز شریف بھی کرنا، شہباز شریف بھی کرنا، کوئی سمجھ نہیں۔ مہربانی۔ لو جی، ویلکم، موسٹ ویلکم جناب۔ اج 2 مہینیاں بعد جناب رٹھوا رہے ہاں، برج نے مطلب نیچے چلے ہاں۔ تے جلنے آں، تساں کی مڑی ڈیم نا نظارہ دسنے آں، تکنے آں عوام نی رونق شونق۔ آؤ فیر چلنے آں، رہو ساڑے نال نال، آؤ فیر۔ آؤ جی، ماشاءاللہ تکو مال بچھا چرنا، چرے واسطے بڑی بہترین جگہ تے جناب، منجھاں ہی منجھاں، کیا بات ہے جناب، پلے ہیٹھ پلے نیاں بڑیاں موجاں ہوئی گئیاں، پلے نیاں موجاں ہیں تے تکو نے بھائی ہور بیٹھے ہیں پلے نی چھاواں، تے جناب چھاواں وی بیو تے منجھاں وی چارو۔ اے ڈیرہ کس نا، بکروالاں نا یا اے تمبو؟ بکروالاں نا۔ بکریاں پتہ نہیں کدھر نے؟ او اگے او ہو، تکو او دربار ہے۔ اچھا، دربار والے پاسے ادھر۔ واہ جی واہ، کیا بات ہے جناب، رٹھوا ہریام برج جناب، سارا بالکل جوں کا توں ہی ہے، کوئی بدلیا نہیں، کوئی مطلب اس طرح نہ کوئی اس نے وچ کوئی رد و بدل نہیں ہویا۔ تے رونقاں لگیاں ڈیم پر، او آر پار مچھوے ہونے نے۔ تے جلنے آں اتھے۔ تے فی الحال جناب تساں تکو ہاں مال بچھا کیسا جناب چرنا، واہ جی واہ، چرا تے بہت ہو گیا ماشاءاللہ۔ چرا بہت ہے، کیا خیال ہے؟ ہن اے بارشاں شارشاں ہوئی جان تے کاہ شاہ مولسی، مولے آ ماشاءاللہ جی، ڈنگر تساں نے ماشاءاللہ بڑے پینٹے ہوئے نے، بڑے پھٹے ہوئے نے۔ کیا منجھاں کتنیاں کنے؟ منجھاں نا ساڑیاں او جانیاں۔ کتنیاں نے؟ ساڑیاں ست منجھاں تے چھ گائیاں۔ ست منجھاں تے چھ گائیاں، تسی دینیاں؟ نہیں، منجھاں دو ہی ملیاں، باقی گبھناں۔ دو ہی ملیاں، کتنا دودھ دینیاں نے؟ دئی جانیاں کوئی 400، 500۔ صرف؟ جی۔ وچ پانی کتنا پانے ہو؟ پانی اساں کون۔ دودھ وچ پانی کونی پانے؟ پانی وچ دودھ پانے ہو سو۔ پانی بہت ماڑی نہیں بچنا۔ زندہ باد جی، اچھا، بالکل صحیح گل ہے۔ لو جی، ماشاءاللہ جی، رٹھوا ہریام برج پر رونقاں جاری۔ اوہ پرانیاں رونقاں لگیاں، پل کونی مطلب ہے کھلیا، افتتاح نہیں ہویا۔ تے لہذا جناب مچھوا جناب سواریاں سواریاں جا رہیاں، آ رہیاں۔ تے ادھر بھی ماشاءاللہ رونقاں لگیاں، پانی چڑھیا کافی سارا۔ پانی پہلاں چڑھیا سی، پھر 10 فٹ لتھا، پھر ہن چڑھنا۔ تے جناب ماشاءاللہ رونقاں جاری، بہترین کم ہو رہیا جناب، ماشاءاللہ جی، زندہ باد۔ لو جی، رٹھوا ہریام برج۔ جی۔ یوٹیوب چینل تے ہے، تساں نا پیسے نیٹ کتھوں آنا؟ اوہو، بس دعا کرو، اللہ کرے، آج کوئی میعاد ہے، راتی ہوئی۔ میں جلیا واپس ہفتے بعد، یہ نہیں چھوڑا۔ اوہو، لو جی بھائی، رنگلے نوں آئے نا، تے نیٹا نا انتظار کری کری کے تھکی گئے نے، نہیں اچھنا تے جلے نے واپس۔ ماشاءاللہ فیملی سمیت آئے ہوئے نے، سیر کرنے واسطے، انجوائے کرنے واسطے، ویلکم کرنے آں۔ نکے نا ماڑا فوٹو نہ بنایا، ٹھیک ہو گیا جناب۔ او بچہ، تہاڈا کیا حال ہے؟ تہاڈا شربت چلنا پیا؟ ہیلو، بائے۔ بات کریں جی۔ ہاں جی بچہ، سیر کرنے واسطے آئے ہو؟ کیسا محسوس کرنے ہو سیر کرنی ہے تو؟ اچھا۔ نہ، نہ، ٹھیک ہے، مہربانی۔ اے تو تالاں تو آئے ہو جی؟ جی، جی۔ لو جی، ماشاءاللہ، انہیں تمبو شمبو لگے ہوئے، بھائی ہوراں نیاں رونقاں جاری۔ تے لوک بھی اچھنے سیر واسطے تے انجوائے کرنے واسطے۔ تکو جی، کتے کی بڑی گرمی لگی ہوئی ہے، کتے کی گرمی لگی ہوئی ہے، نہانا کتا۔ لو جی، کتے کی گرمی لگی تو کتا نہانا گا۔ جی، جی۔ لو جی، ماشاءاللہ کیسیاں رونقاں لگیاں ہن، عوام آ رہی ہے، جا رہی ہے، لوگ سیر کرنے، کوئی مچھیاں نے شکار کرنے واسطے ماچھی وی آئے ہوئے ہن۔ اج موسم بڑا ٹھڈا ٹھار ہے تے جناب عوام تاں آئی ہے باہر۔ ساونے چ بارش ہوئی ہے، اج بارش تقریباً پہلی بارش ہوئی ہے، اچھی بارش ہوئی ہے تے اس مارے لوگ باہر نکلے۔ تے بہرحال جی انشاءاللہ خیر ہویا تے رونقاں لگیاں۔ او کیڑے چرنے مچھیاں۔ دو کیڑے۔ جی ماشاءاللہ شکنجی رکھی ہوئی ہے نے، گنے نا جوس ہے، اور کیا ہے؟ اور نیمبو پکوڑا وے۔ او خیر وے، پکوڑے وی تے نیمبو وی۔ ماشاءاللہ جی، اتھا اچھو اور اٹھوا آریاں برجاں نی سیر کرو تے نال ہی نال شکنجی پیو۔ سیب نا، کیلے نا جوس جی، بلے۔ بڑی بڑی ورائٹیاں موجود ہیں جی اتھا ماشاءاللہ جی، کیا بات ہے، انجوائے کرو۔ تے جناب، اوہو۔ لو جی، شکنجی رکھی ہوئی ہے تے جناب پکوڑے بھی ماشاءاللہ اچھا ریٹ بیچنا، کوئی انشاءاللہ اس نے کوئی بیمانی نہیں، کوئی دھوکا فراڈ نہیں، تے ماشاءاللہ صاف ستھرا ماحول۔ کیا بات ہے جناب جنے نی، تے بہت خدمت کر رہا جناب عوام نی، کیا بات ہے جناب، کیا خیال ہے، خدمت کر رہے ہو نا؟ جی جی، کیوں نہیں، انشاءاللہ اسی عوام واسطے جنگلاں وچ بیٹھے ہیں۔ جنگلاں وچ بیٹھے ہیں، کتھے نے گھر؟ گھر منڈی بہاؤالدین نے۔ منڈی بہاؤالدین تو جناب اتھے آیا، جنگلاں وچ بیٹھے آ، جی۔ عوام نی خدمت واسطے۔ ٹھیک ہو گیا۔ او جی، اے مچھوا جا رہا تے اے بھائی جناب آ کے جناب کھلی گیا۔ کیا گل ہے، تھکی گئے؟ ہاں جی، سواری آپسی تے جاساں۔ سواری آپسی تے جاساں جی، ماشاءاللہ جی، بڑی خدمت کر رہا عوام نی، ماشاءاللہ بڑی چاق و چوبند، مطلب ہے کہ ڈیوٹی دے رہا تے بڑا اوکھا کم ہے جناب، سکوٹر لدنا تے اک پاسا سکوٹر لدنے نے، دوئے پاسے سواریاں بہنیاں تے 2، 3 منٹاں پار پجی ہونے، 2 منٹاں چ۔ 2 منٹاں چ؟ 2 منٹاں چ پار پجی جانا جی، عوام نی خدمت۔ تکو اک جلیا۔ تے ادھروں وی جناب آ رہے تے جناب سیر سپاٹا کرنے نے۔ او مچھوا پہ دو پتن ہیں، اک پارٹی ادھر ہے، اک ادھر ہے، یہ گل ہے۔ لو جی، رٹھوا آریاں برج جوں کا توں، کوئی مطلب ہے اس نے پیش رفت نہیں ہوئی۔ 14 اگست انشاءاللہ توقع ہے کہ ہو جاسی۔ اج تاریخ ہے 20، ستویں نی 20 تے 14 اگست انشاءاللہ کم ہوسی۔ تے اساں امید رکھنے آں انشاءاللہ پلا نا افتتاح ہو جاسی تے پھر اے سکوٹراں آلیاں نی، اے اپنے مچھوے آلیاں نا کچھ معاملہ جڑا نا کلیئر ہو جاسی، سواری جناب سدھی آزادانہ اچھسی جاسی۔ تے فی الحال تے جناب او پرانی پوزیشن ہے، مچھویاں پر اچھنے جانے۔ لو جی، اس پتنے پر ہن سواریاں آ گئیاں، سواریاں لیسن تے پھر ہور لدسی، اتنی سواریاں آئی جاسن۔ ماشاءاللہ، کیا بات ہے جناب، جنا نہانا پیا، گرمی دور کرنا۔ تے ادھر جناب او مچھوے فٹو فٹ بہی گئے بھائی یار، واہ جی واہ۔ سیر واسطے مچھوا بک کرایا انہاں بھائی یاراں، جا رہے ہیں جناب انجوائے کرنے واسطے۔ اے تکو اک سکوٹر تے سواریاں جناب بالکل، جناب کیا بات ہے۔ آہا ہا، کیا بات ہے۔ او کٹی ہوئی۔ لو جی، رٹھوا ہریام برج، ادھروں تساں میرپور سائیڈ پروں اس نا نظارہ تکو کیسا ہے، ڈنگا جا بنیا، سدھا تیر نہیں ہے، تھوڑا اسی بینڈ بایا نے، اللہ جانے کیاں بایا نے، کوئی پتہ نہیں کیا ٹیکنیکل پوائنٹ ہے اس نے۔ تے بہرحال جی ماشاءاللہ تکو ادھروں، تے مڑی جناب ادھروں سدھا سلام گڑھ آلے پاسے۔ تے رونقاں اتھے لگیاں جناب، مچھیاں آلے مچھیاں پونے، دنیا جانی آونی، سیر سپاٹے آلے کوئی ویسے اپنی غرضا جانے۔ کیا بات ہے جناب، ادھر تکو عوام گپاں شپاں لانی، خوش گپیاں لانے۔ تے جناب آ رہے، انجوائے کر رہے۔ ادھر بھائی او روٹیاں پکانا، او جلے اس نے کول۔ لو جی، رونقاں لگیاں، پکوڑے وی تازے، ماشاءاللہ جی، تازے پکوڑے۔ تے شکنجی وی، امباں نا جوس، لسی وی، ماشاءاللہ جی، لسی وی بنی ہے۔ کیا بات ہے جناب، ادھر تکو رونقاں لگیاں، تے جناب عوام آ رہی ہے، جا رہی ہے۔ لو جی، ماشاءاللہ جی، اے بھائی ہور وی اتھے ہونے تے اے جناب لانے امرود، اج آنے کونی لائے کیونکہ امرود ملے ہی نہیں، اج مہنگا سی۔ تے ورنہ اتھے ماشاءاللہ نے بھائی وکی جانے، گزارا ٹھیک ہو جانا۔ لوگ بڑے اچھنے، عوام آونی جاونی، چہل پہل بڑی ہے، موجود ہے۔ تے اے گڈی انہاں نی ہے، بارش آئی ہے تے گڈی وچ سامان دھری گیا تے سدھا اپنے ٹھیے پر۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ لو جی جناب، تکو رٹھوا آریاں پر کافی حد تک بنی گیا۔ اپروں رنگ روگن کری چھوڑیا نے نا؟ جی ہاں، تو لک پے رہی ہے۔ لک پے رہی ہے، رنگ روگن ہو گیا۔ 14 تاریخ انشاءاللہ افتتاح ہوسی۔ 14 تاریخ ہوسی نا؟ جی، انشاءاللہ۔ 14 تو اگے نہیں ہونا گا، 14 تو 15 نہیں ہونا گا۔ لو جی، ماشاءاللہ، یہ پارٹیاں آئیاں سیر کری کے، اے بھائی سیر کر کے آ گئے۔ واہ جی واہ، مچھوے نی سیر انہاں کیتی ہے، انجوائے کیتا۔ سیر کری آئے ہو؟ سیر کری آئے ہو؟ سیر کری آئے ہیں۔ زندہ باد جی۔ مزہ آئی گیا۔ آہا ہا، کیا بات ہے۔ پاکستان نے تے بڑے مزے نال نظارے نا۔ پاکستان بھی، اے منگلا ڈیم ہے نا، ہاں۔ منگلا ڈیم نا بھی دیکھا۔ ہاں ہاں ہاں، کیا بات ہے جی، منگلا ڈیم نے تے اپنا ایک مزہ جی، منگلا ڈیم نا اپنا ایک مزہ ہے۔ لو جی، ماشاءاللہ، بڑے خوش ن بھائی۔ ماحول اچھا ہے۔ ہاں، ماحول اچھا جی، بہت اچھا ماحول ہے، بہترین ماحول ہے۔ تے جناب، منگلا ڈیم نا بڑا سوہنا تکو نے بھائی جناب، سیر کر کے آئے تے بڑے خوش ہو گئے، بڑے انجوائے۔ چھوٹے بچے بھی نال سن، انہاں کی سیر کرائی نے۔ تے ایک ہور گل تہانوں دس چھڑاں سنگیو۔ دسو جی، دسو۔ ڈیم بڑا سپیڈ نال چڑھن لگیا جی۔ اچھا۔ بہت سپیڈ نال چڑھن لگیا جی، بہت سپیڈ نال۔ اچھا۔ تے انشاءاللہ رات دن تے جڑا تقریباً 20، 22 فٹ چڑھ جانا ہے۔ دواں دناں چ، چواں چ؟ 20، 22 فٹ چڑھے دا۔ روز؟ جی ہاں، روز۔ تے مچھی بڑی لگنی پئی ہے نا۔ او لو جی، بھائی نے خوشخبری سنائی کہ مچھی شکاری جناب، متوجہ ہوئے ہو۔ کنڈی نال شکار لگنا، جالاں نال؟ کنڈی نال، کنڈی نال۔ کیڑی مچھی لگنی ہے، سنگھاڑا، ملی؟ اے سنگھاڑا جی لگنا ہے، ملی لگنی پئی ہے۔ اچھا۔ رہو لگنا پیا، آٹے دا بھی تے گنڈوئے دا بھی۔ سپل بھی لگنی ہے؟ سپل تے بہوں لگنی پئی نا۔ اے ایڈی ایڈی موٹی۔ اوئے ہو، اس چیز تھے؟ اے پل تھلے جی۔ او، پلا تھلے جی، لوگ پلا نے ایک ہور بھی فائدہ ہو گیا جناب، بھائی ہوراں نے پلا نے تھلے جناب بڑی بڑی مچھی لگنی ہے۔ تے جناب بڑی گل ہے جناب، تے اتھے مچھی لگنی ہے، مچھی والے سنو تے مچھی جناب شکار ہو رہا تے اچھو مچھی نا شکار کرو۔ کیا خیال ہے جی؟ تے اے نال تے پکوڑے سموسے۔ لو جی، ادھر ہی رونقاں ماشاءاللہ جی، دائیں بائیں ہر جگہ رونقاں ہی رونقاں، گڈیاں ہی گڈیاں، سیر ہی سیر، انجوائے ہی انجوائے۔ تے ادھر بھی عوام آ رہی ہے کیونکہ اج موسم بہت پیارا، کیونکہ جھڑ جیا پیا، بارش نا امکان ہے۔ تے اس تو لوگ ظاہر ہے اچھنے نے کچھ سیر واسطے تے کچھ اپنی مجبوری نال جناب ظاہر ہے سواریاں۔ تے تکو جی سواریاں جا رہیاں ماشاءاللہ جی، ولاگ بھی ساڑا مکمل ہو گیا۔ لہذا اتھے جناب اجازت گھنساں تے اللہ نے حوالے، بہت مہربانی، بڑی تھینکس۔ اچھا اچھا، رہو ساڑے نال نال جناب۔ تو بھائی ہوراں نے ادھر کیمرہ نہ مارے، میں جی نہ مارنے، او بھائی روٹی پکانا، ماڑا خیال ہے کہ چاہ بنانا، اتھے جلنے آں۔ تکو جی نا جناب نے نکا جیا چولہا بنایا، تندور جیا، تے قہوہ بنانے لگے، ٹھیک ہے۔ ڈیم وچ دیسی جیا چولہا ہے اپنا۔ ہاں، دیسی چولہا جی، تے قہوہ بنانے، کوئی کھان پینا اپنا بندوبست کرنے نے، تے کوئی تندور جی بنایا، تندوری جی۔ اگلا جناب سرا اس نے بند کرنے لگے، تے اتھا جناب دھواں شواں نکلنا۔ تے جناب ماشاءاللہ قہوہ بنانے لگے۔ بھٹی دا منہ ہے، اے ویکھو، اے بھٹی ہے۔ کیا بات ہے۔ لکڑ جلان والی جگہ ہے۔ ٹھیک ہو گیا جی، بڑا سوہنا چولہا۔ چولہا بنایا نے۔ ڈیم دے وچ ہی رہنا انشاءاللہ۔ ظاہر ہے پردیس وچ رہنا۔ ہاں، نہیں نہیں، پردیس وچ رہنا تے اپنا کھانا پکانا کرنا پینا۔ جی ہاں۔ تے لو جی، ادھر جناب اپنے مچھوے تیار ہوئی گئے۔ تے جناب عوام بالکل تیار تے ریڈی اپ۔ تے اساں بھی بالکل ہن تیار، بالکل ہی تیار ہے جناب۔ تے اتھے اینڈ کرنے آں۔ تے اتھے جناب بس کرنے آں تے ہن جلنے آں واپس۔ اے مچھوا تیار ہوئی گیا، مچھوا جا رہیا۔ اتھے ایہی سسٹم ہے جناب، مچھوا اچھنا اک جانا، اک آونا تے اک جانا۔ تے رونقاں لگیاں تے پلے نا افتتاح کوئی نہیں ہویا، جلے ہوسی تے پھر جناب اے رونقاں ختم تے اپنے رونقاں لگسن۔ جی جناب، بس جی اینڈ ہو گیا۔ ہن جناب اسی جا رہے ہیں تے رونقاں تکو پلے نیاں تے جناب انجوائے کرو۔ تے اے جناب مال بچھا چرنا پیا، ڈنگر ہی ڈنگر، اتھا ماشاءاللہ چرا بڑا زبردست ہے۔ تے ہن ویڈیو ساڑی مکمل ہو گئی، معلومات مکمل ہو گئی، لہذا ہن چلے آں اگلے مقام۔ لو جی، مال بچھا چرنا پیا، ڈنگر مال بچھا چر رہا، چرا بہت ہے ماشاءاللہ جی، اتھے خوش ہو رہے، انجوائے کر رہے۔ ادھر بھی جناب۔